جيئري. ڀائو منهنجا ڪرنٽ بند ٿي ويو آ 10 چڪر ويا آهيون اسان اسان جو ڪجهه ئي ڪونه ٿو ٿئي اسان غريبن جو ڪا حال ئي ڪونهي ڪارڊ براهه راست چيڪ ڪرايون اسان جو ڪجهه چون ٿا خالي آ اسان جو اهو ئي عرض ٿا اسان ڪارڊ کوليا وڃن. توهان بينظير آفيس ويا آهيو چڪر ٽي ويا آهيون چون ٿا توهان جا کلي ويا آهن پر اسان کي مليا ئي نه آهن پئسا براهه راست وڃون چون ٿا ته توهان جا کلي ويندا اسان جا اچي ويندا. وري ٿا پئسا اچن ته وري اسان اچون ٿا چون ٿا توهان جا کليا ئي نه آهن. توهان جا ڪارڊ بند آهن. اسان جا ڪارڊ بند آهن مهرباني ڪري اسان جا ڪارڊ کوليا وڃن. توهان ڪنهن کان گذارش اپيل ٿا ڪيو بلال ڀٽو زرداري بلاول ڀٽو زرداري کي اسان اپيل ٿا ڪيون ڀائو کي ته بلاول اسان جا ڪارڊن تي پئسا مچ اچيو وڃن. اسان جون جايون جڳهيون سڀ ڳالهه ختم ٿي وئي ورائي ورائي اسان واپس موٽيو ٿا اچون ڪرانه ڀاڙن ۾ اسان پورا آهيون اسان جي مهرباني ڪري ۽ اسان جا ڪارڊ کوليا وڃن. جي مان. اسان ويا آهيون نوشهري 10 چڪر هلي بينظير آفيس ۾ اسان کي اتي سرڪاري ڪرن چيو اسان توهان جا پئسا اسان درخواست وٺي ڪيا توهان اچي ويندا اسان هتان اچون پئسا وٺڻ ڪونه پئسا آيا ئي ڪونه وري به ويا آهيون ته اسان اسان عرض ٿا ڪيون بلال زرداري کي اسان مهرباني ڪري اسان ڪارڊ کولائي اسان جا گهر برباد ٿيا آهن ڪا ٿئي ئي ڪانه ڪا ننڍڙا ٻچا ڪٿي اسان ٻاهر پٽ تي ويٺا آهيون مهرباني ڪري اسان کي ڪارڊ ڪارڊ هلي پيو. جي اما. هلو ڀاء. جي جي. ڀاء مهرباني ڪري اسان جا ڪارڊ کلي وڃن اسان ڪا شيء ڪانهي ڪا بلال ڀٽو اسان جا کولي ڪا وڃن. تون ڳالهائي تون ڳالهائي.